ትሕስቲ ዝኸውን ስለ ዝኾነ ክምለስን ክፅገንን ዝኽእል ነገር ከዓ ስለዘየለ ነብሲ ክጎዲኢ ክጓልኪ ትጉድኢ። ነብሲ ዳ ማዕሳት ኮይነስ ውፃእ ብነብሳ ውፃእት ኢለ ትሕቲ ኣብ ምክብለክ ትፅብቕቲ ኣነ ዝኾነ ይኹን ዋጋ ክፍል ክድልው የብለክ ኣለኹ። ይፈልጥ ጆን ሃወይ ንብዙሓት ዓያሹን ጨካባትን ሰባት ተኸፋፊሉ ከም መሓይሹምን ከለብሙን ዝኽእል ሓልዩት ቅንዕናን ልቦናን ኣለካ። ቁሩብ ካብቲ ናትኩም ልቦና ሲኢኑ እወይ ናተ ይቀድልሲ ወል እንታይ ሞ ግበር ከኣል ዘይተፀበኸያ ሰብሲ ዝፀበኸዮ ነገር ገብር ከሎ ብጣዕሚ እዩ ዝሕዝን። እንታይ ርኢኸ ተሓባብእ እንታይ ክሓበር እየ ኽኒ እንታይ ክሓበር እየ ኽንስከ እንታይ ክሕባዕ ኣሎ ኣብዛያ ዝተሕባዕ ነገር ኣላ ጎልዶ ጥኒስከ ኣለኻ ኢኻ እንታይ እንታይ እየ ትበለ ንመልሰለይ ወይ ኣታይናስ ኖኖ ሕቶ ጥዕና ኮልዕሉ ዝኾነ ነገር እዩ። እንታይ ልከ ትሓትኒ ክላ ትንበል እንታይ ክላ ትንበል ዳ ክብደቱ ስለ ዝረዳእ ክደ ይኩን ክናልዒልክ ሰመረ ኣነ እውን እኮ ዝትብሎ ዘለካ ጠፊእኒ ይኮነ ግን ኩሉ ከዓ ድሕሪ ጥዕናን ሂወትን ታግደፈና ንደበጃ ኸይለካ ኖ ሕጂ መኳል ርእሲ ተእትወኒ ክትፈልጦ ዘለካ ነገር ግን ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ ሰባት ተማላልኣት ምዃኖም እቲ ብናብራኻ ዘለካ ጎፋት ንሕና ክነመዓራርዮ ግድን እዩ እቲ ብናብራና ዘለካ ጎፋት ንስኻ ተመዓራርዮ ካ ግድን እዩ። ስምዓኒ ሰኣን ገንዘብ ኣብ ኢድና ከይሞተናኩ ኢና ከብድና ሓቂፍና ዘለና ዮናስ ሂወት ባባ ከም ትቕፅል ይገብር ኣሎ ክብለካ ከለኹ ትሕጎስ ኣይትኽእልን ራየል ተሓጒሶኩ እየ ኣንታ ስኢልካ ንዶይ ትላገፅ ሓጎስ እኮ ልዕሊ ብቓል ኣብ ገፅ እዩ ዝንበብ እሞ ንዑ ቅድም ምርከባ ይ መሓሸ ንዓ እምበር ንርከባ ሳንድያ ደው ኢላ ትለ እታ ወዲ ገለን ብማይ ገለን ሰኣን ማይ ዝብልዎ ኳ ከምዚ እዩ ኣብ መንጎ ክልቴና ዘሎ ፍልል እዩ ሙራየ ብፍላይ ከዓ ኣብ መንጎ ኤልሳን ቲትን ዘሎ ፍልል እታ ሰሌ ንሰብ ኣይተወዳድሮን ኢኻ በበት ናብቲ ኢኻ ትገልፆ ኣይተነፃፅሮ ኣይተወዳድሮ ኣያ ዘረባ ኢኻ ዝዘርብ ዘለካ ንሰብ ምስ ሰብ ተወዳድሮ እምበር ምስ መንዳ ከተወዳድሮ ጉቡእ ከ ኣይኮነን እሞ ብኸመይ እዩ ዘይግባእ እስከ ነገረኒ እታ ሰሌ ሰብ ነናብቲ ድኻማት ኣለዎ ነናብቲ ብልጫታት ካ ኣለዎ ናቲ ድኹም ጎኒ ኣለዎ ናቲ ሓያል ጎኒ ካ ኣለዎ የስ ኣብ ትብሎ ዘለካ ኣምን ግን ንብልጫታቱን ድኽመታቱን እኳ ኢኻ ምስ ተኻልእ ተወዳድሮ እንታ ሰሊ ዓርከይ ኣብቲ ሓደ ትረኽቦ ምስ ተኻልእ ስለዘየለ ኣብቲ ካልእ ዘለዎ ምስ ሓደ ስለ ዘይትረኽቦ ክተነፃፅሮ ስከቢድ እዩ ምዓን ዶ ንሰብ ሓያልን ድኹምን ጎድንታት ኣለዎ ድኹም ትፀኒሕና የስ ሓራይ ፅቡቅ እስከ ናብ ኤልሳ ንምፃእ ንኤልሳ እዚ እንትርፎ መግለፂ ኣልቦ ዝኾነ ድኽመታት እንታይ ብልጫታት ኣለዋ ኣየሰለይ ኣየሰለይ ትበል መልስ ሰለይ እንታይ ብልጫታት ኣለዋ ሰበይትኻ ስለ ድኾነ ድሓን ልዕለይ ስኻ ኒኻ ትፈልጣ ብልጫታት ተዘህልዋ ግን ክትምርዓዋ ይመረፅካን ምስኣ ክትነብርካ እዩ ንበሃካያን ግደፈኖ ንሱ ብዙሕ ክረኣየኒ ዝግብኦ ነገራት ተኸውኢልኒ ኣብ ናይ ንእስነት ሃነይነታ ምንባረይ ሕጂ ተሰዊጡ እሞ ብልጫታት ስለ ዘለዋ ኮያ ካብ ኩለን ሃነይነ ክተበለካ ዝኽኣለት እንታይ ብላ ዓይግራዕ መልክዕ ዳኣወ ስእሊ ብገለ እየ እንታ ወዲ ኣንታ ከ ማዓስኻ ትፃረፍ ኣይኮንካ ክደፈና በጃካ ኢለካ መልክዕ ሓንቲ ረብሓ ዘይብሉ ክነሱ ኣዝዩ መጋግ እዩ እስከ ስቕል እንታይ ኮይኑ ረብሓ ዘይህልዎ ፅቡቃ ደወሊዛ ተልካ የላ ኣግደፎንዶ እንታይ ካ ዝዘርብ ዘለካ ናታይ መልክዕ ስማእኸሎም ዶ ኣነስክፉ ደ እሞ ናትካ መልክዕ ምስ ናታ መልክዕ ተሓዊሱ ዝያዳ ፅቡቃ ትኾኑ ኩሉ ሰብ ከዓ ሙሉ ኣይዕደልኒ ግደፈና በጃካ ኢለካ ንኣለዋ ንዶ በዓል ሄለን ኩሉ ተዓዲለን መልክዕ ተበልካ ዝጎድለን እንዘይብለን ጠባይ እንተበልካ ከምኡ እንታይ ይጎድለን ሰሊ ዓርከይ ኩሉ ነገር በቢ ዓይንኻን ከከም ኣጠባመታኻኒ ራይ ዘናኒጥካሓቀ ትበሎ ኣሎ ዘናኒጥኪ የኮ ኢለኪ ፅባቅለካ ይበልኮን ኩሉ ሓደ ምዝናጥሞ እንታይ ማለት ድዩ ምፅባቅ ዶ ይኮነ ይፈላለዩ ውይ ርዲ ሓፍተይ መቸም ፍ ዋ እንተኾንኪ ኣመና ዘናኒጥካ ማለት ኮ ፀቢእካ ማለት ኣይኮነን ትፈልጣ ርዲ ሓፍተይ ሓደሓደ እዋን እዛ ኣመና ምኳሓል ምንኸይ ንፅባቅ ኢካ መልሽ እዩ ዘጥፎ ሲምፕል ምኳኑ ይፅቡቅ ሲምፕል ዳ ከመይ ድዩ ድፅብቅ ሳይልክ ክሳኺ ዋ ፅቡቅ እምበር ዘይናትካ ኮ ይናትካኒ ማለት ፅባቅኻስ ከምዘለዎ ክኸውን ኣለዎ ዋ ኣትስኪ ገለ ክትዛረበ ኢኺ ዝፅባቅ ሞናይ መንዲናት ደ ይኮነን ኣዶ ሓፍተይ ፅቡቅት ስለ ዝኾንክስ መልኽኻ ሓላ የድልየክኒ ማለት እዩኮ እዩ ሓደሓደ እዋን ከዓ ሜካብ ንዋላ ንጣዕንኻ ፅቡቅ ኣይኮነን ይሓራይ መምህር ሮዳስ ዶ ክንብለክ ዋላ ዶክተር ሮዳስ ዋ
أتي إيه تونكي ترى مخن بلكينا حنسات معدنا حنسات مخرنا حنسات بزعبات عنا تزاربي وا كيدا قرار بليز لونجي أتفك متيخي أرونجني تشاو نعم بلبي أدو حفتي ماما أمنا يتحرق زالا إيه تخوي نيلا نا رونجو خطأ أدو حفتي مو ترونجو خانو قول عادي بعين استرانا خلاتنا قولتنا دي مسل كيدا ترى يسخاص غي كيتر راسنا وا أتقني أنا أتيك راسنا يكلا خل الكمبر هلا بك أتشاو أنا مجمنا جيلك لغو وي أتحرق أنا تيزال ساعت آخر دنمش وي أهلك كوه مسكو سوكت بلك توات سنسخي بجاخي لك تطوعي تبلي أنا زودي الحركة بيتو قالي أصابت أطوزو بلا ما يفوتوني هو كأنم بابا أطرق كل ترون جاني يركريخي كيدي قناي توسخنا نحنا نقوط أراود قوط أراينا إلنا ولدنا معلوم مري قوم زحابنا أين فالد قوة إيه ماما إيه كأنم بابا أطوزو تبلي زنبركي أخت مسلي بخمي لا مو صوبت مرون جاي فوتوني مقدر تبل الأخي بيتي مبزح كهلو أن نأخذ بعلو بخ كساب نزخ ده أن نغير كم يدع عقلهم تصبوا تأطوز بلهم سيف فوتوني بيتي كون بعدهم بخات تركب مونتاين لي هي يا ناس حجر أنت يفتح سبها الكل فتح سبها الزيل نفاسو سينو كوي تبتات فينو كوي دحان دحان ولا دعبت تنمبر زيرنا بنقر كاي اللي بتشغي لك اسكت اللاقت مرنا بدو مترناف دو غيب الكا مجمنا بقانزا قصلي تقانزو نصر عمو فلوتن دي ردو ينا كمين يردو فلوتن زخاون زيرنا نقر يلن دابلكا تيتن عندو تخون كيهو قراج قراج زاربي انا كو انت انا كو مالتي سي اتجيغا عابن دي جيغا كون ادزي جبني قفعيو لما انتي بجيغا طريت قلتو ما حدا ما عالت ادرارك مقابزو انبر هو انتي دولو تحردولو ويلك بقع خزي حردولو نزجيك ناسو بعي قوالي كيدا طري كيدا بابا يسمع وا يسمع كم انتو قدا قبري كم حد بزع عامر عندها تجي انقص حجها بقع قزالنا قل اخطب ليهم كيدا طري ومي شو كيدا السوس حق اخي ابو خلي وطي ونيوم يوناس سلامون أكيد عركم يتفقكم نير ويهون يتفلت إنهم نيركم أيبلني نبص كلهكم من عتوا أنا خايتشنا كم زنبركم دانا جركم سلام أنت أخم سقلكم تيتي حق المزراب أين فلت إن نير ما خلبلك نخلينا قص قلنا خيراني حرسكي أنت جركم ما حد يدنا بزرزركم عتوا نقطة كم زعب نزخفن أنت يدليه سقين لي أنا يوم مش لهم حري أنا خافلت زغبركم وأنا جروني كنوت جاجل لغام بال ما قد سلمات العنوات أنت خطلا لغام بال مو أنت هنا عن قبرنا زناي قال نفاس لوسو زربا هو تيتي كنو مو خن قصوي كنا سرونا هنا خلنيا تم عنده نسخهم كلبي مسحان تنينا زن زن قبل كله حطنا زغزغ الزرف كله السكر حن بعل فلت محيلون تحيلون زعتوا كيدان كفرس كله سي سلام أنت أخونا عزينا جركمني أنت تيتي نحنا كو كسبتنا يمو ودعتها دقيق جيجاتات كن ارمينا سعرنا امبر نعاخنا قيرنا هقفات كن فترة ايدلنا امبر كانت تيتي نعاخ من قارنا تبقى اسم قفحت زي كوي متى يفتح كم تسيقل التحادة زقورو قدلتنا التحادة مبتاح زي كونسي اتو قدلت بخمي وقدي سقدس ابي ما وقدكم ما مالي سودي كونن سعريرو تيتي حق عايش يا سيف مسمع بينا بسنك نحنا تريرنا مقوامنا خمان نزا سلامنا يزقاب يركل كلنا برن مغير قاتاتو مسوخينا تقعنا لن تحان مج قبل عليكم زنا برن امنس خومين برن مخان اتو كدس ما تصحف تقعو نات كتراي زبلكوا اب امنتو دي تصنع ادو وا تعقستي سلامتي اقدمكم حوزي اقودكم بايت بلنا حو ما قادي زي يس حو مو قادي نحنا قن بخمي حو قود زي كونس بخمي يطفينا طيرنا انت حسبو امو اكو مسكار كي كونسي مستقرتن قند ما حزين زبلا أنت تعجستي؟ أتنا قريب مصر وتخفض صمزين ورنبر مس محاز أخوي يكون مسكال اسنتاي في اللي علو إيه ألا وبا كون أصح مكا ما عن تأخذ دغ أرتكا كلا مزح سبزي أبد جاهي لكي محاز أخذ يكون أتمنى كنيا خير مك أني أترح
እሞ ንስኹም ኸ ስቕሪ ክትብሊ ልዕሊ እዚ እንታይ ክደግመ ክደሊ ኸይ እንዳኣሞ እንታይ ክብሎ ዋ እንታይ ክብል ሰበይቲ ኻልእ ኣይኮንኩን ኣፍልጠኒ ትብሉ የግዲ እትፍትሕን ገልጠምጠም እንዲኻ ፀሊ እዮ ሰብኣይ እንደሊ ክንጭሕ ምንፀሊኢ ክንዳኣሞ ዶይኮንቲ ትማዕረ ሰብኡት ከዓኒ ኣብ መወዳእታ በፂሖም ከምዘይደሊኻ ከፍልጡኻ እንተ ደኣ ደልዮም ከምኡ እዮም ዝገብሩ ልዕሊኡ ናይ ፅልእኒ እቀትን ምልክት የለን ወ ወረስኽ ኸ እንታይ ወሬድኪ እዩ ማዕረ ክንዲ ዝነብስኽን ክብርኽን ተዋርድ ደለኸይ ሓደ ይፍልጠኒ በል እዮ ሓራይ ንፋትሕ ፀገም የለን ተበለኒኸ ኣንቲ ቲ ተሓፍተይ ከቢድ ሕማም ኮ ካብ ሞታ ይሓልፍኒ እንታይ ደኣ ኾንኪ እሞ ካብ ሞታ ይሓልፍኒ ኢልካ ኩስቕ ኣይበሃልኒ እዩ ዋላ ተተመሰለልካ ስሕክምና ገለ ኢኻ ትፍትን ኣብ መወዳእታ ምስ በፃሕካ ገንዘብካ ንብረትካ እንተለኻኺምካ እንዳኣልካ ሞት ጠፍእ እንታይ ዋጋ ኣለዎ ኣት ዮርዲ ክንደይ ክጭክን ኢኺ ስምዒ ክትከብሪ እንተ ደኣ ደሊኺ እዚ ኣነ ዝብለኪ ዘለኹ ክበር ንሰብ ፍተዎ እምበራይ ትእመኖ ዝበሃልኩ ከምዚ እዩ እንታይ ኣናስ ንሰብ ከይኣመን ካብ ሞኸም ኢልካ ኢኻ ክትጓዓስ ዘለኣለም እንዳተጠራጠርካ እንዳተዋላዋልካ እንደሞ ክትነብር ኮንካ ዝኣመና ተገዲዕና ምርታይ ዶ ፅቡቕ ረኺመናታ ሰለሙን ድሓን ድሓናት ቲቲ ክምብልበለ እምበራይ ተኸዕወን እንታይ ዮናስ እዛ ዘረባ እዚኣ ኸይደግማ ተኸዒ ጥራሕ ዘይኮነ ደሽደሽ ኢሉ ተፀንቂቕ እዩ ተወዲ እዩ ከምዛ ቆልዓ እዚኣ ዝነፍዕ ርኢ ይፈልጥ ጉዳም እኳ እዩ ከምቲ ትርኢታ ኣይኮነትኒ ኣንታ ብደገ ክትሪኦ ከለካ ድኣ ቁም ነገር ዘለዋ ዘይትመስል ሓጎስ ሰብ እኮ ግዳማ ወይ መጠረዚኡ ኣፀቢቕ ውሽጡ ባዶ ተኮይኑ እንታይ ደዋጋ ኣለ ወይ ሓንቲ ቁም ነገሩ እምበሪ ግዳማዊ ትርኢቱ ዋጋ ብሉን እዚኣ ከዓ ድመሰለ ትምሰል ኣበይ ትርከብ ከምዚኣ ስ የውሉደናን የውሉትካን እዩ ገረሰ ኣንበሲት ይወሉ ንበሲት ንበሲት ትበሉካ ኸ ቲቲ ኣውኤልሰይ ማዓረ ቲቲ ሓፍተይ ከመይ ሕማቕ ኣለኹ ትኤልሱ ተሓሪሱ ጥን ስሓቂ ኩሉ ጋህዲ ኮይኑ ክደፊዮባ ናይዘስ ዋ ቲቲ ስሓቕ መርሒ ጅራ እንታይ ዘብክለኪ እንታይ ዕሽነተ የጉየን ሎብቻ ክለኪ ኣነ ዘይበኸኹ ዳ ሞ መን ይሞ ክበኪ ኖ ሕጂ ክትበኺደ ይኮንክ ክተብኪ ጥራሕ እዩ ዘለኪ ኣነ ቅርሲ ስተየ ብቻ ኺለኪ ቲቲ ፈፂም ክኸም ይትበሊ ቅርሲ ስንኡ ጥራሕ ርኢ እዮ ክመፀኪ ሞርሓ ራይስ ክበል ምፅኒ በቃቻ ብኣካል ምዝራብ ሸና ፅባይ ዳ ናትና ለና ንና ሕዝናዮ ደቂ ኣንስትዮ ዓባይ ክንእሽተ ክንኩሉ ክንሓደ ይኹና ኣይተውቀሰና ባ እዚ ሓቂ ዘረባ ይፅለ እያ ዝኾነ ሰብኣይ ምስ ሰበይቱ ብከምዚኣ ዘይጋራጨ የለን ውይ እንድዕ በቃ እታ ሰዓት እኒ ከዓ ብገለ እህል ትብል ኮይና እታ ሰዓት ዳ ደቃይቂ ሓልያ ተኣክል ንስኻት ክንኳ ይኹን ከም ተኣክል ፈሊጥ ክንሲ ሸዓል ክን ክቅረባ ደለክን ስስብ ሓቂኻ ማማኸዓ ማዓሲና ንዕድሞ ትብል ኣላ ንመናት ንዓይ ናኸ ንዓይ ዳ እንታ ክትዕድመለይ ኣይወዲ ገዛ እንዴ እሱ ዳ ወዲ ገዛ እንዲኻ ግን ስንዓ ከዓ ደስ ዝብላ ኣይትሰከፍ በልያ እንታይ ደሰክፍ ኣለዋ እዩ ኢና እንዲና እንታይ ምኹን ገብረኪ ኢና ኣብ ገዛይት ወፂኢ ትብሉ ኾንኪ እዛ ኣድያ መሓዛ ኸሲ መድመቕ ያ መድመቕ ኣድሃ ኣዲ መሓዛይ ማረአ ሽኮር ዳሕርካ ነፃ እያ ክትዛረብ ኮላ ሲ ትምኢልካ ስማዕርያ ኮይ ድመፀከ ማርያ ደይ ጥዕምቲ እያ ዘይፅውዕ እያ ግዳ ምዕለለትና ማዓስ ሕጂ ውሕጂ ኣብዚ ከባቢ ተላስ ወጃዕጃዕ መበለትና ኢለ ኣይፍለጥኒ ምናልባት እምበር ክንደየናይ
ምክንያቱ ገዛ ተሃለያ ንክትወፅእ ግዜ ከድለ እዩ ርእሳ ክትመሻሸጥ ክዳውንታት ቀያይር ድሓር ከዓ ንስኻትኩም ይኹም ቀልጢፍኩም ብግስ ትብል እምበር ንዓና ግዜ የድልየና እዩ ድሓን ድሓን ፍትንላ ኣብ ዝጠቓናተላ ዶታ ይፍለጥ እዩ ዓራ ይበል ስምዐኒ እዚ ብስኮባ ተኸሲሩ ኣብ ናጓሓ ፍጥራሕ ካኣቱ ዘለዎ እዊ ኣንቲ ኢልሱ እየ እንታ ኾንኪ እንታይ ክትብለለ ክስከ ንገርኒ ዋ ማለተይ ሲ እንታይ ማለተይ ሲ ማለተይ ሲ እንታይ ትርጉሙ ኣቲ ኢልሱ ማዓረ ዝኾነ ነገር እኮ ኣብ ምእርናብን ኣብ ምእካብን እምበ ካብ ምጓሓፍ ዝርከብ ነገር ውን ሓንቲ የለን ኣቲ ኣቲ እ ኣንቲ ዓይነት ርእሲ እዩ ዘለክ ዋለይ ስኺ ትኽርነብ ዘለዎ ይርነብ ትኽፅረግ ዘለዎ ከ ይፅረግ እዋይ ስምዑኒ ዶ ንኣብነት ስኽብ ገዛ ክሰል ክርስሓት እክብር ይኺ ርስሓት ኣብ ምንታይ ኮነ ንክእክቦ ንምንታይ ዳ ትብለኺ ረሳሕ ነገር ክእለ ጥራሕ እዩ ዘለዎ ካብዚ ብዕሉ ግዜ ዝኸፍእ ተደሎ እዩ ጨናዊ ኢልሳ ሓፍተይ እንታይ መስለኪ ኣብዚ ጉዳይ ዝበል ሓንቲ ዝመስለን ነገር የለን እዚኦም ከኦምሮ እዩ ተዋሂቦም እምበር ኣብ ዑር እዮም ዋ ይሄ ደኣ መን ክብል ትብሊ መን ከም ዝድወለልክ ዘሎ ይረእኸያ ንዲኺ እውይ ሶሪ ኣዳም ሓፍተይ ርስ ኣታወፅያ ኣላ ኣነ ሮዳሴ እውይ ረዴ ማዓረይ ሶሪ በሊ ኣነ ቤትቴ ቤት ትሪኺ ደሓን ዶ ጥቡ ኣምላኽ መስገን ከመይከ ደሓኒና ተሓጊስና ኢና ከዓ ኣዱነ ጌራትናያ እወእወ ትሕጓሲ ሓጎስ ሃብ ክረዲ ማዓረይ ናይ ብሓቂ ፅቡቅ ቤት ማዓረይ ኣዝዩ ዘሕጉስ እዩ ናይ መሓዛ ከዓ ከምኡ የርእየና ከርእየና እዩ ግድሞ ቅድሚያ ክድያ ክትቅድመኪ ተፅግም ኣለዎ ንእናትካ እንዳሉ ድሓርካ ንሳያ ውዒዐይ ትብል ደላ ዋ ወሪድ ዋዛ መዓዛይ ማዓረይ ዝጓዳ ዋዓ ከማን የብላን ኦይ ፃወተኪየ ዘለኹ እምበር ዝጓዳ ዋዓስ የብላን ኣበይ ዳኸ ከይዳ ሞባይላ ገዲፋታ እዎ ጓለይ ኣነ ከማን ሕጂ ምስተወልክየ ሞባይል ኣብዚ ከም ዘላ ርእ እያ ግን ቀያ ይራያ ወፅያ በቃ ሙድሓን ቀልጢፋ ንድሕ መፅያ ደው ኢላ ትልክ ነራ በለለይ ናይ ግድን ክብላ የ በቂ ሓረይ ሮድ ማዕረይ ሓረይ ቤቴ ኣብቲ መርዓኸካ ይተረስዕና በለ ዋ ኣትሮድ ማዕረይ እዚ ኮት ብፃሕኩም ጥራይ ስለ ዝነበረ እየ እምበር ኣብ መርዓዳ ቐድዕ ድምቲ ይኣመን ይኣመን በቃ በለ ሓረይ ሮድ ማዕረይ ሓረይ ቻ ኦኬ ቻ እውይ ኣዱ ወይ ሓፍታይ ተቐቢላት ገዲፋ ተወፅ ያላ መስለኒ ዶ ሓፍታይ ኣንበዓር ናበይ ዳ ኸይዳ ጓለይ ይዕለል ከይተብለና ሲ ጥዕምቲ ቆልዓ ነይራ ስምዑኒ ሄለን ሓቂ ብዛዓብዕብካ ዓብዕባ ተዓቢጣን ተሸፊና ናይ ትተርፍኒያ ዘገርም ኮ እዩ እዚኣቶም ግን ልዕሊ ዓቕሞም ስኮኖም ትኹንነት እዩ ተሓቂ ተፈንጂሮም እምበር ዓቢጦም ክኸሉ ይፀልኡን እዮም እወይ እንድዕ ጓለይ እዋ እንታይ እንድዕ ጓለይ ደኣ የራስ ኩሉ ግዕዘይ ምዕዘይ ባህሪ እዩ እንዳፈለጠ እዎ ከም ዝገብርሎ ኢሉ ክፈልጥ ትደረቕናተይ ከዓ ከምኡ ዓይነኻን ቁር ይኸብለካ ዝደለ ኣቲ ኢልሲ ሓፍተይ እዚ ከዓ ክትዛረቡ እዚኦም ኩሎም ሓደ እዮም እሶም ውን ካውሒሹን እዮም እወይ በስማ ወልደ መንፈስ ቅዱስ ኣቲ እይ ተኾንኪ ክዲ ብዓበይቶም ብዓበይቶም ኣቲ ሃጓለይ ስኺ ሎም እኳ ዓበይቲ እዮም ከፊኦም ዘለዉ ንኣንሹዳ እንታይ ገብሩ ዶዮም ተወሳኹም ሎሚ እቶም ዓበይቲ ዝበሃሉ እዮም ዓበይቲ ክላባት ኮይኖም ዘለዉ ወይ ከመይ ኣፍ ክልብሽነሉ ጓሌ ኣትስምዑና ዶ ግዳ ከምቲ እቲ ኣብ ርእሰና ከይሸኑላ ከለዉ ምጥንቃቅ ከድልየና እዩ ስኢልካ ኣፍ ክኸልብሽነሉ ገለ መለይ ትበልኒ ኣነኮ እንታይ ኣነኳ ድሓን ዝገብሮ ባዕሎ ይፈልጥ ወይ በለ ከዓ ንስ ፈፂመን እዮናስ ከምኡ ይጥርጥሮኒ ሓራይ ይጥርጥሪ ሓደ መዓልቲ ግን ክሳርክ ክንጥረክ እዩ ዋ ኤልሳ ኣይጥርጥሮነይ ትብል ኣቲት ዝጥርጥሮሎ ነይራ እያ ኣነ ናይ ነብሲ እየ ዝፈልጥ ድሓን ሕራይ ኣብ ነብሲ ክምስ መፀኪ ፅቡቅ ጌር ክትፈልጥ ይኽ ዋ ስምዐን ዶ ትፈልጥሉ ነገር ኣለክ ድ ኣቲ ዝፈልጦ እንተዝህልዎን ሞ ተረግ መበልኩ ኣይ መሓባእ ኩሉ እንታይ ዳኣ ሞ ትብልኒኺ ሓፍትና ዓርክ ሰባር ንቃ ክበሃል ሰሚዒ ክትፈልጥኒኺ ገሪሓ ወይ ተበንቲ ሽኮር ሓደ ነገር እኒረ ክትገብረለይ ደለይ ንዓኸ እወናይ እንታይ እሞ ቅድም ከም ትገብረለይ ባቃል እተወለይ ኣንተ ቤቱ ብዓብ ዶ ቓል ኪዳና ኣትወልኪ ኣለኹን እወ ሱዳ ብዓብእ እንዩ ናይዚ ሕጂ ዝብለካ ዘለኹ እምበር ዋይ ዛ ቤቱስ እንታይ ቃል ምእታው ደሊኺ ዝኽለቲ ኮይነ ክገብረ ካባኻ ሓሊፈ ዝገብረሉ ይብለይ ስለዚ ቃል ኣቲኻለ ኣለኻ ማለት እዩ ቅድም ባሞ ንገርኒ ዝኽለቶ ኮይኑስ ድሕር ዝብለሎ ምክንያት የብለይን እኮ ኢለክ እቲ ቤቱ ዋ ዘይትኽእሎማይ ሓተካኒ ትኽእሎ ኢኻ ከማን ኣብኢትካ ዘለዩ ድሓን ኣብደይ ዘሎ እንተ ኮይኑ ኣብድና ዘሎ ሰይጣን ኣይኸ ኣለዎ ድ ዝበሃል ሄለ ዓሻይ ትኹኒ ሰብ ብዛዕባ ነብሱ ጥራሕ ኣረጋጊፁ ክዛረብ ዝኽእል እሱ ኸማ ንጋዳ ሓደሓደ ግዜ ኣይኮነ ንሰብ ኣይካ ነዛ ነብስኻ ከማይ ተኣምናን ኢኻ ወይ ኣትበጀኺ ኣብ ኣእምሮና ዘይነበረ ይተምፅልና ኣትስምዕና ዶ ግዳ ኣብ ርእስኻ ሓሲብካዮ ዘይትፈልጥ ድቦላ ነገር ከጋጥመካ ከሎ ትዝኸፍአሱ እዩ እምበር ገለ ግን ተፀኒሕካ ኩ ነብስኻ ይትውፅዕን ኢኻ
تيتخاول حدا ترطارن قمتن سلازي تنحا يوطع اختفلتي سلازسي انتي سلازس امنات زبها النقر يلاناتي بدحل امرو نخيدنا نحنا ابي كم زوعلو انت خمس قبرو نفلت اي اسفحك بحسبي ها تكال او تكال تكال دا كسر حلون كم برنان زغل اخول تكال ندي لنا وايز غاريس ما انتي تقامالو تكال تبزحكو نتزلك تحسن تقام موساخين بر تحما نقر كينو أنا سي ستايب بامولكو وي أتاقر ريحاوي كان أحسام لي تنطق أنت بيت تتايد أخونك حسام ممتعد تصلي أوه حسام ممتعد تصلي أنا ليو قنسي نزا أنا زبقسكو حسام زفرسك عوني بلو دفرس ديو لتصق قنسي ليه تسمعن حاري بالحاري تزاري كاب حجة حدش تكال نغفتسي نتدلو دين عبي ما لسي نعو دين أسفع ويس قريس السرق أم عابن ديو ليه كنع بيلو دحركة نعوه بعل خلا خيو كالق مش بشمين عيد تكال تخفت لي نعي يعني تردي خان قري شكر كالتين عبد بوغنا لنا برا ما زعب تكالات نعبي انس لك كابي اغمتي خيو قوالي اذا حدش حساب ايه ده سايب لك مالسي قري شكر اندي حال كالتين عتحقا قيزنا وكينا نبرا نحن نعبنا هالي لوكي انت النابرا ما تساقم يقولون نتزلنا كوا علينا تغيلنا يا اتا قري معري تكالكو تبقوا محدارا ايزر ليو مالتي كل تسلس تتخونون تقم زلوه يكونا ولا هون لعليو مالتي نفعت سرح تنياتات مناجرات تقين زليخا انت بيتو حج بزعوة مرعان حسب ناس حدش تكال نقبر تبلي انتي مو تقم اللوه ولا تمرعات وزينا بلو بيتو كل تب بروجكتوكو بحانسا بحسب مرعاك ابا عبي عاد بروجكت دي سلزي كاسيلنا نري نو حج قد مرعان بركخونا اللوه وا انت مالسي نعيكم دسم بلان نيرو نن انتاي مش عليك تحقوس ناس ملو خنالنا حجة تكال بشين كنت زي غير لك تحقوس قادر المالدي أتقري معري تير أخون كإخا يقادر لك زي كونس أنت إيدا أنا أمنت لعلي سخونة نقر مخاني إذا أمن هاري كم دلائي كأمني أنت قدش إنه هناتي زي قبر نو كم يكون تملسي وا ولا أنت خم نسوز لأن ليخ نقر نليخي أنا كم دلائي كيلكي ترى ليخ أمني ترى ليخ تأمن عخيز ملكت كأمنو سلز دلوخي كون كنز أمنو كأمنو سلز قبئني إذا أمنو هاري أمن يومه شو عتز أمن كيوم من دقفري سوم تقدك خذكرني أخي جري أنا كم هم حسابي هبكة ما لسي أنا نأخذ الزبل كجبر سخر ما نعيد الزبل كجبر تبو إيه مثلني أي أنا دا أخذ ديكوا ها أنت بيتو نأخذ الزبل ده جيرة فلتي كم محتاج لي جبر كان أجر تكلت زي جيرة الكقد ممر عصد سايب لكني إلسا حجي مو صغير يسمعكني صغيري سمعكني ترى زي يكون خلاص صغيري صدقني وا انت هو هذا قلت فلت له زلك اخت مسلي تا تفلت يا خاوتي انت هي تبلني زعما كي من دق فريس من سقطك اخت ذكرني مش كتبلني صريخي اتمنت من دق فرسه انا خيت تسقطك زيت نغرني وا هو حفتي معري زنقر يا بلي زنقر انت زي لوك خامو ززار باي محلوكن ززار هنا من بركه سمع منه يا راسن سلامون قاعد تخل بعركم انت في الليل بقوم نقرم الفلالي ببحرياتهم كافلة لي زرخ بحرات زيلوهم كل رخي مخونه سمعي يترفع بعره أبحوات من أي بحر في اللي يالو أبحوات أقدن نحوات كو بحرات ما يكون نحوات كيروه يعرخ جن بحرياتهم يزرخ بو بحرياتهم كأيخو تصلو دحن حجة رئيس هذا لك زلخ كبري ده ينسو أتبزع بين ناس فلتيه أو تجيب لك لهم أبقى زعب قرر تزاري بكخيري قرفنا تروح قرفنا بتجخي سيلك هلو لو يتبلي نص خمر أريد هلو لو بلا لخي أمو حج قرفني ترى لي خأمان ترى لي خأمان ترى لي خطلاف معقي بنقات وطعنا قدر غيبة أم قزها ما تقرب بشك حقي لا بحق ربش كني أبو مريزين أبرم تيخ بات بيت كني تيم كيو دي قرر كمو نو ما خادز بحالي لن هيلان هو سمع عند بيت قدم من دحر مرعا قد انتاي في اللي اللوي ولا حنتي انتاي كالورا انتاي دا أمو قد انقدم مرعا خونا اللو تبلي مالسي نعيكم دس ملاني لو كاي اما انا من تايك قبلك كله هنا وا دس ملاني مش بلاك له بقى دس ملاني اما انا سي قدم مرع عند دس دبلكي دحر مرع عنك دس دبلك مغنات كفلت كويدلي اتا قري بقى ام زين قدفو وا ترى اخون كي خودي وا كل مره مع البو هنا بصحلنا زغنا نغركم مغنات كله ولا وا وا ترى اخون كي خا نزا مغنات تبلقال صطلا زلقا ايه كتسقطلا دلوا يا زيا مغني هذا أمو مش لك؟ ناتو نمسرو تنامرا زحايشن زمع بلن كخون بر كال مغني هذا أمو انتاي كلو إيه كال مغني هذا أمو تي وا كال هذا أمو انتاي اندعي اوه
أنت فنوني تتصلي فيك مثلني يصلن هو بيوناس مثلني صلتي فنوني مسكي كوفلو ما حد بحالي أنت كوفلو ما حد بحالي كمك أنيخي صباح أقعد أم خان برجع زحمة سكن دول كل سنة هيك أقعد أم خان أم خاري متي خان بر نا نا نعم تاي مخدة للي كله غزر بعلنا حجي تاوي خني لأم خالق زين قبر نا نا نعم تاي كلام عالتي نعد راح أسوي جاه دام ماما حسوت كيكون تقنا كيكون بانا غالي واي زاماس انت خويا حاسس زخون زي حسو صبات كزارو بي سمعيهم انت وصبات يمزيهم بانا غالي صبلومي زين تصوص غبر فشكالي خوين زل زخونن زي كونن زي تغبرن زي تغبرن زلاها يزفس ماما حقيو حق بقى هي ماما تحسوتي تنبرك حسو دخين قدفنس كبانا غالي قدفني انت قدفن دا سب حساويو حاسي زب اسمبر حاسي زعرق يلن طبعا ايدو تبلني نبركن يا بانا غالي كساف كنت زد افاكسي ليو تعبي تزعبت يلن فخصتو فيل فيل كبل رينا نعاد قال لكي موها مسكنيت دحان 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 بانا غالي انتي دحان كميلي دحن اتقدم عبسر تبلو نبركم سب انها الكبال حج عبس سيطانكو ينمتسيكم حج غانا زال سبزيا قهت الو خد الله تريز اللو تولى اللي كانوا تبقى حاط كونكا هو تبقى حاط هو تبقى حاط فرقان كمان إلسو كم زخ بلك تصنعكو نحدار كان نفاس كيسول كوت راح قاتلو كوز قبا مبرني إيش تفاء أنت راجع ديفكا بوزع أتو نفاس نبزر قيتو تغيرو زرق بتنيز أتو لك بو تتعي مع تيت تين عايكون سب كم بدالي حسبني إلسا حدا نقدر نخ نقرأكي كل سب نعي كم بدالي تيت حسبني ده الحكة هو سلام تاي هو أندعي سكو يمون عايك أزجر منزلو هاي قرمك وا يوناس انت خوي زي قرمني كما يندبلني وتوم نعاقك قيت وي بدلني ازو الغصبات حادة وي كلتا سبات نيروم تزغنو اوكي جي قام ردعتا قالو وو مكتبل تخليقا كل سب بدلني عن السغيقي يزبلا كتر قال لقن كتقرم زي قوانكي نفسك تحتي غزل لكي مغني عطو كل سب كاقي كلني با عطا بيجخة با بيجخة سخخة نو انا ونكو اكال تقولي فلوت سخرا مون عارك حليف كاتبو زي دلي نو كوم ايكوانان اتقرا فرناندو كوم برتيرا سمعي نسخون كو سيتعارك يا اخي عارك خان سيتعارك خان حدا يكون ببحر يادو برقص حدا يكون كمان حق ان مزراب اسخط ويعي اخي توعيت راح زي يكون كمان تحيلي اخي امانه تحيلي يعني لي يعني لي يونس يعني لي هري سمعني معي كم بدالي وين ابو حدا سب الزاز وغيرك باي تحسبني كوم اللي خم حجز انت اللي خات بنزلخ حق كو تعبتنا العل زخون يكون نجر نعين تاجر سنة خمسة لدخن نجرك. بتجاهي لك أسكت غير في النابا. أنت سمعني إنداء. هاريسك تزرف تزرف. نعي السخس يتعارك يسلا دخونك ويسو عارك يسلا زخونه ترحقون أنت قربون زيكونه نعي زيادة كله حداركم إذا قد سنة. العل غلوا قادكم. بسونكم أتهم كحم كون بفقر ولا دخ عبيز قبؤم قلعو كيقدو السكف السكف ترح زيكونه خا فرح سب ما أنت دك كل عينة مسوقات يغفل نقول لا السخان دامت كي عاطع بيه. إنتي سخان أموتك. كلوا سكنوا نبينوا يا صافي
ስካ